መልዕልዩ ካብ ኤርትራ ዝገበረ ወራር ዕስለን በጣ አበ 8 ጣብያታት ወረዳ ታሕታይ ዳቦን ካብታት ሽራሮን ብምዝዋር አበ አግራብ ተኻቢ ጉዳት ከብጽሕ ምጽንሑ ተገሊጹ ባዕልሙያ ዝራእቲ ታ ወረዳ አይተ ልኡል ገብረ ክርስቶስ እቲ ዕስለን በጣ ናብ ልምዓት መስኖ ብምእታው ሓደጋ ቅድሚ ምብጽሑ ምስ ዝምልከቶም አካላት ብምውዳድ ነቲ ወራር ንምክልኻል ተኸታታሊ ነጸጋ ኬሚካል ብምክያድ ሓደጋ ናብ ዘይኾነሉ ብርኪ ተሰጋጊሩ ከም ዘሎ ይዛረቡ ከም ወረዳ ናብ ከባቢ 2493 ሄክታር ሽፋን ናይ ወራርን በጣ ተራእይዎ ነይሩ ካብዚ ናብ 1401 ሄክታር ምክልኻል ጌርና ኢና ማለት ከም ወረዳ بدمرنا 1366 لتر مدحانيت تقيمنا هنا مالتينا كللون ولا فيدرالون تخنا مكينة سديدة ملنا سلسة نسقت مكينة غيرنا ناي حبرتسبنا ون تساتفنا جورنا مرداتاون كاب طابيان كاب حرستوتنا رخبنا ناي مكلخال صراحتي ያው እናቀጸለ ይዘለ ማለት እና በቀጻሊ እርግጽ እና ቀነሰ መጽየለት ወራር አተሐባሪ መምርሕ ሕርሻ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ አይተክብሮም ብስራት ተወራር ዕስለን በጣ በተኸታታሊ ንሰለስተ ዓመታት ከም ዝተራእየ ብምዝኻር ነዝን ምክልኻል ድማ ምስ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ብምውዳድ እናተሰርሐ ከም ዘሎ ይገልጹ ብለይትን ናበረረ ኣብ ዝሓደረሉ ከባቢታት ስለ ዘይፍለጥ እና ኣለሽካብ ዘለዎ ቦታውን ተሓቲኽስካ ዕዮግጅለታውን ኔትወርክ ሰሪዕና ህብረተሰቡን ኣብ ዝሓደሮ ከባቢታት حبريتال توردا خلنا جورنا إنا توي نايب كل خال صراحة إننا تجارة صنيعه وزي مسارات نجار حزي تو مجمرة زي مسار حزلان تحزل العسلان النطاطيرنا هندرك كلنا درجة أمدخام درجة إذا كمان لعلواك إلى صراحة نسقع كيميكال تجراي عيته هايلة كبدة بقدوم كيدي نسقع كيميكال مس حرصت موجودة كايدو وكم زلوا بمجلاس بزد ما اتعسلن بتاع شفانون بزحون تمنامين يبلون أمسنا بحلفي أبناء مانجو تنبباتات بمبلع بلو سو حدنا بكباب 4% تخون ودعت مثلا اللوت زبز حقنت إنسان منه بمنو الناس فلتنا جاباتاتن عيتاتن يتودعت الناس حصنيحو سودعت زجدد نخي خون ممكن خال نقنسنا يمصنيا تحدغا عريق انسي زلو منالبات حزب نكتاتلو إنا زلنا أب مداوت كابتات وردات حتى ديابو حزبون كالق ورار عسلن بطان تقاتم نصميع زفر قطع بهصوص مفلات أقداز مخانو تحبيرو